طبعا مستر باتريس كارتيرونا المدير الفني لفريق النادي الاهلي اللي اكيد بنرحب بيه في البدايه وبنتمنى له كل التوفيق في مباراه الاهلي والترجي التونسي. سوت لي بينفينو سوت لي بون شانس بور الماتش دو تمان. سي تري جونتي ميرسي il en faut toujours. لو بساله طبعا في البدايه عن هذه المباراه كان 6 نقاط هامين جدا، اداء كان رائع بالنسبه للنادي الاهلي، قدر ان هو يحقق 6 نقاط، ان شاء الله تكون مباراه الترجي تاهلنا لدور الثمانيه. كيف يرى المباراه وازاي اعدل هذه المباراه يا استاذ؟ Vous félicitez pour les deux derniers matchs, vous avez ramassé 6 points dans deux rencontres, c'est bien, mais une bonne position dans le groupe et le match de l'espérance peut qualifier les Ahli sans penser au dernier match. Comment voyez le match de l'espérance? Il faut qu'on le vive avec une énorme motivation, qu'on le vive comme le fait vraiment de revenir de l'ombre à la lumière. En se souvenant d'où on vient, on était dernier du groupe il y a 2 matchs en arrière avec beaucoup d'incertitudes, avec beaucoup de travail. Les joueurs ont eu un état d'esprit formidable. On est revenu aujourd'hui sur les talons de cette équipe de l'Espérance. Et c'est vrai qu'on est très motivé à l'idée de faire une grande performance ici vendredi soir. بقول الماتش طبعا هنعيشه بحماس كبير، زي ما بقول دايما الماتش ده عشناه، رجعنا من الضلمه للنور في المجموعه بعد ما كنا اخر مجموعه وكان في احتماليه ان احنا ما نتاهلش، عرفنا نجيب 6 نقط وبناتي بننافس دلوقتي ثاني المجموعه، بنلعب قدام فرقه كبيره زي الترجي، ويوم الجمعه ان شاء الله هنحاول نعمل نبذل اكبر مجهود عندنا لان احنا عندنا لعيبه موهوبه وكويسه عشان نحقق نتيجه كويسه تسعد جماهير النادي الاهلي. انا عارف ان احنا عندنا غيابات لكن النادي الاهلي بمن حضر كما يقال، لكن عايز اتكلم على عمرو السوليه، هل عمرو السوليه جاهز بالنسبه هذه المباراة؟ الشد اللي كان عنده فقدان حسام عاشور بيخلينا نسأل على عمرو السولية، عايزين نطمن من خلاله على عمرو السولية. توجور يا بوكو دو بون جوار دون ليكيب اي ليكيب الاهلي سولي كي جو بو رومبلاسي لور بيرسون مي اون بارل ان بو دو عمرو السولية سي لي بري سورتو كو حسام عاشور سورا با بريزون بور لو ماتش. Ouais, pour l'instant, il s'est entraîné. Je tiens vraiment à féliciter le staff médical et le docteur Rallet qui ont fait vraiment un travail exceptionnel. Solaya aujourd'hui se sent prêt. Maintenant, on a encore un entraînement. On verra s'il est à même de démarrer vendredi. Mais comme vous l'avez dit, on a aujourd'hui la chance d'avoir d'autres joueurs qui sont à 100%. Donc, quelle que soit l'issue du dernier entraînement, je sais qu'on aura une équipe compétitive vendredi soir. بيقول حياتك بيشكر طبعا الفريق الطبي بقياده دكتور خالد، عمل مجهود كبير جدا عشان يرجع عمرو السوليه، هو دلوقتي بيتمرن بس مش هيقدر يدي رد قاطع قبل التمرين الاخيره بتاعت بكره، بس زي ما حضرتك قلت الاهلي بمن حضر فهو لعيبه الاهلي كلها 100% مستواها كويس، فبالتالي حتى لو مش جاهز يوم الجمعه وده حاجه ما يتمناهاش في البديل الكويس اللي ممكن يحل محله. لو اتكلم على مازيمبي، ويمكن هل مستر باتريس واجه فريق الترجي في خلال مشوار مازيمبي ولا بيشوف بالظبط يعني فريق الترجي بيتميز بايه من خلال الفتره اللي فاتت او الفتره اللي هذه؟ افيك مازيمبي اسكو فوز افي جوي كونتر ليسبيرونس اي سي فوز افي جوي كونتر ليسبيرونس افيك مازيمبي كاي ديفيرونس انتر النيفو دو لا جينيراسيون كو افي جوي افيك اي سيت جينيراسيون لا جينيراسيون اكتوال. Non, l'Espérance était dans une passe difficile quand j'ai eu la chance de gagner avec le tout-puissant Mazembe, donc j'ai pas eu la chance de les rencontrer. Maintenant, c'est un nom historique du football africain, un grand, grand club. Ça va être un choc magnifique entre deux grands clubs, entre deux noms exceptionnels. Et quel que soit le passé, j'ai envie de dire que c'est à nous d'écrire l'histoire actuelle et l'histoire à venir. Comme je l'ai dit, on revient de nulle part. Les choses ont été tellement difficiles qu'on doit vivre ce match-là avec une passion fantastique et avec une motivation énorme. بيقول لا للاسف لما كان خد بطوله افريقيا مع مازيمبي كان الترجي بيعدي فتره صعبه ما كانش ظاهر على الساحه الافريقيه بشكل كويس، لكن دلوقتي انا عارف طبعا التاريخ لمصلحه الاهلي بس احنا دلوقتي بنعمل الحاضر والمستقبل. الماتش بتاع يوم الجمعه ده هيكون بين فرقتين كبار جدا في افريقيا، هيبقى زي صدام زي صدم يعني شق بين فرقه كبيره مصريه وفرقه تونسيه، واحنا هنبذل كل مجهودنا واحنا عايزين الماتش بحماس وبحب وبروح عشان نحقق نتيجه كويسه ونعمل نتيجه كويسه للحاضر والمستقبل. اخيرا، يمكن جمهور النادي الاهلي في خلال الفتره الماضيه ارتبط كبير بمستر باتريس كارتينور على ادائه المميز، تغييراته المميزه، قيادته الفنيه لفريق النادي الاهلي، اللي ممكن يقوله لجمهور النادي الاهلي قبل انطلاق هذه المباراه؟ Vous avez une grande popularité pour le fan du club et quel est, avec vos remplacements et vos bons résultats, quel message vous pouvez transférer et faire pour que le public soit content pour le match de bah aujourd'hui, j'ai envie de dire qu'on est en course dans toutes les compétitions. Que l'objectif pour moi c'était, et avec le staff c'était très difficile parce qu'on a eu quelques jours pour redonner vie à une équipe qui en avait perdu, pour retrouver un état d'esprit compétitif.
en sachant que la concurrence en championnat est féroce avec l'arrivée de nouveaux clubs, avec des moyens énormes de part et d'autre. Maintenant, j'ai accepté ce challenge d'Al Ahly parce que pour moi, c'est un club qui correspond à mes valeurs. Fidélité, famille, état d'esprit. Donc je me dis que toutes ces épreuves-là sont faites pour nous obliger à donner le meilleur de nous-mêmes. Je remercie les fans de leur confiance. Ils savent qu'il n'y a rien de plus important pour moi aujourd'hui que de réussir avec Al Ahly. Il n'y a rien de plus important pour moi qu'Al Ahly ait des résultats, qu'on soit compétitif dans toutes les compétitions. L'équipe, je le garantis, jouera avec beaucoup de cœur. Après, on aura des jours plus difficiles, mais en tout cas, à chaque fois, on donnera le meilleur de nous-mêmes. بيقول طبعا اهم حاجه دلوقتي يبقى عندي فرقه كويسه اقدر اتنافس في كل البطولات اللي احنا فيها. انا جيت طبعا كان وقت صعب جدا، لما جيت كان موقف صعب، وانا قبلت التحدي وقبلت امر النادي الاهلي لان انا بحب القيم بتاعه النادي الاهلي، الاخلاص والاخوه بين اللعيبه والروح بتاعه اللعيبه. اللعيبه ادت كويس جدا وحققت نتائج كويسه، واحنا عندنا عارفين المنافسه قد ايه صعبه خاصه في الدوري مع فرق جديده موجوده وفرق جابت لعيبه ومستواها اعلى، فعارفين المنافسه السنه دي هتبقى صعبه. احنا هنعمل كل عينه عشان نبسط الجماهير. اما بالنسبه للجماهير فبقول لهم طبعا كل اللي بنعمله ده عشانكم، ونحقق نتائج كويسه عشانكم، وان شاء الله الفتره الجايه تبقى كويسه بالنسبه للنادي الاهلي.